L'ambiance ici très bien, l'organisation très bien. Il y a de quoi manger, il y a de quoi danser. Les gens ils sont de bonne humeur et tout le monde est gentil ici. Tout le monde est accueillant. Quand on voit qu'on est algérien, les gens ils sont contents et tout. Et ça fait plaisir. Moi je trouve très bien parce que c'est mon pays donc j'ai rien à dire. Et qu'il continue comme ça. Et j'espère que la CAN elle est pour nous, Inch'Allah. Mais pour l'instant c'est très bien. خويا كيما كتشوف دابا الاجواء فان زون ديال السويس خويا راه كتشوف الجزائريين كاينين المغاربه حتى موجود يتفرجوا واخا الشو هادي راه حنا خوتنا الجزائريين كاملين جينا نتفرجوا ودابا الجزائر رابحه بواحد وان شاء الله غتبقى بحال ما هكا وتكالفي الاولى والدوز وبغيت نوجه رساله ليكيب ناسيونال ديالنا اخويا راه ما ماتش ما والو دوش الماتش اللي فات والمغاربه بنادم كيتفرج فان زون في الشاو وكاين الطرق عامرين التيرانات عامرين القهاوي عامرين راه حشومه خاصنا هاد لا كوبا هادي خاصها تبقى في المغرب. J'ai trouvé l'ambiance incroyable. Ouais, tout est vive l'Algérie. Vive le Maroc, vive l'Algérie, on est là. Et dédicace à Razembo. اليوم لعبنا مليح ان شاء الله نربحوا باذن الله نعاودوها في المغرب في بلاد خاوتنا هذا ما كان ما نزيدش نهضر خلاص 1 2 3 فيفا الجيري فيفا الجيري 1 2 3 فيفا الجيري. احنا جينا اليوم باش نتفرجوا في الجيري خاوتنا واخا لعبوا داروا بون ماتش تبارك الله عليهم. حنا راه واخا داكشي كيقول لك ماشي خوت وكذا ولا عداوه ولكن راه خاوه كتجمعنا الكره كتجمعنا شحال من حاجه كولتور كذا وتبارك الله عليهم مبروك عليهم الفيكتوار وتا حنا ان شاء الله فيفا الجيري والماروك 1 2 3 فيفا الجيري. Félicitations. 1 2 3 Viva l'Algérie.